നീലിൻ കാറ്റിൽ ഓളം തഴുകും, വിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. നീലിൻ കാറ്റിൽ ഓളം തഴുകും, മിസിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. വിഴികൾ നിറയും നോവുകളെല്ലാം ഇനിയെന്നും ഓർമ്മകളായി, പ്രണയം പറയും വരികളിലെല്ലാം സ്നേഹാരപ്പൂവിതളായി. നീലിൻ കാറ്റിലോളം തഴുകും, മിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. പകലിരവുകളായി മൊഴിതിരയുകയായി കിനാവ് കണ്ട് കാറ്റലയൊഴുകി വരും, ഒരു കുളിരലയായി നിലാവ് പെയ്ത് ആശയാണ് ോർത്തു പറഞ്ഞ് വിസിറില്ലാമൊഴിയാകെ പറന്ന് കാണാനായ കൽബ് പറഞ്ഞ് ചേലിൽ നാരികളാകെ ചമഞ്ഞ് കയ്യിൽ കരിയാലെ നിറഞ്ഞ് അന്നാ മുഞ്ചിൽ വീണ് മയങ്ങി അറിയാതെ കരളുകുടുങ്ങി അറിയാതോവിൽ വിരലു നുറുങ്ങി ഇഷ്കിൻ പടിയാലെ ഇറങ്ങി. കാറ്റിലോളം തഴുകും, വിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. സ്മൃതികളിലഴകായി ചെറുചിരി വിടരായി കാത്തിരുന്ന് തൂ ഹിമചല കണമായി മൃദു പൊഴിയുകയായി ആശയം ആരസൂലിൻ പൂവദനം കണ്ട് കൊതിയ ഗതാരിൽ വന്ന് ചൊല്ലി നാരികളെന്ന് അജബായി വാനിലോറും മാലാകയെന്ന് നനവുകളേറും പ്രതീക്ഷയിലായി തേടുന്നു നോവുകളായി പ്രേമത്തിൻ നോവേറിടും കനരി മനം തേങ്ങുന്നു രാവുകളായി മുറിവാ അന്നാ മിസിരിപ്പൂവിൻ കൊമ്പിൽ തളിരിട്ടൊരു മോഹവുമായി മുന്തും യൂസുഫ് നബിയെ കണ്ട് കൽബുള്ളിൽ പ്രേമവുമായി തീരാ നോവിൽ വീണു കരഞ്ഞ് കണ്ണീരിൽ നോവു കലർന്ന് എരിയും വേദനയാരെ നിറഞ്ഞ് തിരുസവിതം കരളു പിടഞ്ഞ് കണ്ടാമിഴികളിൽ ഇഷ്ക് പൊഴിഞ്ഞ് പ്രണയത്തിൻ ബാബ് തുറന്ന് സഖിയായി അരികിൽ ബീവിയണഞ്ഞ് ഇരുകൈകളിലാകെ വിരിഞ്ഞ് നീലിൻ കാറ്റിൽ ഓളം തഴുകും,
വിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും നൈലിൻ കാറ്റിലോളം തഴുകും മിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും വിഴികൾ നിറയും നോവുകളെല്ലാം ഇനി എന്നും ഓർമ്മകളായി പ്രണയം പറയും വരികളിലെല്ലാം സ്നേഹാരപ്പൂവിതളായി നീലിൻ കാറ്റിലോളം തഴുകും മിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമ ബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ട് നബിയാരിൽ അലിമ ബി മനം കുളിരാകുന്നു പ്രവാചക റസൂലുള്ള ചെറുപ്പത്തിൽ അലിമ ബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ട് നബിയാൽ അലിമ ബി മനം കുളിരാകുന്നു പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമ ബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ട് നബിയാരിൽ അലിമ ബി മനം കുളിരാകുന്നു പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമ ബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ട് നബിയാൽ അലിമ ബി മനം കുളിരാകുന്നു എന്റുമ്മയുമൊത്തിട്ട് എത്തിടുവാനേരേ ദാഹമാണല്ല പുണ്യങ്ങൾ പൊയ്ക്കുന്ന തിങ്കൾ പെയ്യുന്ന തങ്കം നബിയോട് മോഹമാണല്ല പുണ്യമദീനത്ത് എന്റുമ്മയുമൊത്തിട്ട് എത്തിടുവാനേരേ ഞങ്ങൾ പൊയ്ക്കുന്ന തിങ്കൾ പെയ്യുന്ന തങ്കം നബിയോട് മോഹമാണല്ല അത്തരു പാത്രം തുറക്കും സുഗന്ധങ്ങൾ മുത്തു റസൂലിന്റെ ബൈത്തിൻ ശീലുകൾ അത്രയ്ക്കും ഇഷ്ടമാ എന്റെ തെരുനബിയോട് കരളിന്റെ പോരുളാണ് കൽബിന്റെ താളീരാണ് കനവിന്റെ മാലരാണ് നറുമണം നൂറാണ് കരളിന്റെ പോരുളാണ് കൽബിന്റെ താളീരാണ് കനവിന്റെ മാലരാണ് നറുമണം നൂറാണ് മന്നാനേ നീ ഇഷ്കേറ്റും താജര് മണം പുലികിടാ സദാ സ്നേഹമേകൂ യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം യാ നബി സലാം
സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം കനിവേ ഗു സുബ്ഹാനി തുണയേ ഗു റഹ്മാനി ആശകൾ തീർത്തിടേണേ ആഗ്രഹം വീട്ടിടേണേ കനിവേ ഗു സുബ്ഹാനി തുണയേ ഗു റഹ്മാനി ആശകൾ തീർത്തിടേണേ ആഗ്രഹം വീട്ടിടേണേ സ്വരം തട്ടിയോതട്ടേ നബിയോരെ പുകളുകൾ ഇഷ്ടത്തിൽ നബിയോരെ പാടട്ടെ ബൈത്തുകൾ യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം പുണ്യ മദീനത്ത് എൻ്റെ ഉമ്മയുമൊത്തിട്ട് എത്തിടുവാനേരേ ദാഹമാണല്ല പുണ്യങ്ങൾ പൂക്കുന്ന തിങ്കൾ പെയ്യുന്ന തങ്കം നബിയോട് മോഹമാണല്ല പുണ്യമദീനത്ത് എൻ്റെ ഉമ്മയുമൊത്തിട്ട് എത്തിടുവാനേരേ കുറിക്കുന്ന തിങ്കൾ പെയ്യുന്ന തങ്കം നബിയോട് മോഹമാണല്ല അത്തരു പാത്രം തുറക്കും സുഗന്ധങ്ങൾ മുത്തു റസൂലിൻ്റെ ബൈത്തിൻ ശീലുകൾ അത്രയ്ക്കും ഇഷ്ടമാ എൻ്റെ തെരുനബിയോട് അത്രയ്ക്കും ഇഷ്ടമാ എൻ്റെ തെരുനബിയോട് യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം أشرق البدر علينا فاختفت من حل البدور مثل حسنك ما رأينا قدت يا وجه سروري يا رسول الله يا حبيب الله يا رسول الله رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير مغالي أنت مصباح صدوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيبي يا محمد يا عروس
عسى الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله من رأى وجهك يسعد يا كريم الوالدين حولك الصافي المبرد وردنا يوم نشوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ما رأينا العيسى حنت بالسرى إلا إليك والغمامة قد أظلت والملا صلوا عليك يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وأتاك العود يبكي وتذلل بين يديك واستجارت يا حبيبي عندك الظبي نفور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله حينما شدوا المحامل وتنادوا لرحيلي جئتهم والدمع سائل قلت كف لي يا دليل يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله
وتحمل لي رسائل أيها الشوق الجزيل نحوها تلك المنازل في العشايا والبكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله كل من في الكون هام فيك يا باهي الجبين ولهم فيك غرام واشتياق وحنين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله في معانيك الأنام قد تبدت حائرينا أنت للرسل ختام أنت للمولى شكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله عبدك المسكين يرجو فضلك الجم الغفير فيك قد أحسنت ظني يا بشير يا نذير يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فأغثني وأجرني يا مجير من السعير يا غياثي يا ملاذي في ملمات الأمور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول
وانجلى عنه الهموم فيك يا بدر تجلى فلك الوصف الحسين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ليس أزكى منك أصلا قط يا جد الحسين فعليك الله صلى دائما طول الدهور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا ولي الحسنات يا رفيع الدرجات كفرا عني ذنوبي واغفرا لي سيئاتي يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت غفار الخطايا والذنوب الموبقات أنت ستار المسابي ومقيل العسرات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله علم السر وأخفى مستجيب الدعوات ربنا ارحمنا جميعا بجميع الصالحات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله
صلى الإله على ابن عبد الله ذي خلق بنسل الله كان عظيما فضلا غليظا لم يكن بلينا بر الرؤوف المؤمنين رحيما صلوا عليه وسلموا تسليما أحببت أمي أن يكون عليما علما يفوق القارئين يتيما فأتاه جبريل الأمين نديما فيا لتك فاه جاء كريما صلوا عليه وسلموا تسليما من ربنا يدعو البرى تعميما فهدى يعلم دينهم تعليما ومحاسن الخلق الرضي تتميما ومقوما نهج الهدى تقويما صلوا عليه وسلموا تسليما وأساس كفر حده تهديما فخبى به نجم الضلال وخيما وغدا العدو عن السماء رجيما ذلا ودين الكفر صار ذميما صلوا عليه وسلموا تسليما جاء رحمة بمكارم متزينا متعتفا لجميع خلق محسنا بشريعة الجد العلي متدينا أعني خليل الله إبراهيما صلوا عليه وسلموا تسليما يولي مطيعا جنة ونعيما وعصاته دار الردى وجحيما لله سبح حادثا وقديما طاؤوس حضرة قدسه مكتوما صلوا عليه وسلموا تسليما قبل السؤال لمن أتاه عديما يرجوه يعطيه المرام جسيما منا أباه وغيبة ونميما مجبول جسم في السخاء وسيما صلوا عليه وسلموا تسليما من عنده كان النبي المنتخب من كل خلق الله محبوبا نحب فسعادة عظمى وفوز غد كتيم والأمن من نار العذاب سليما صلوا عليه وسلموا تسليما ولمن طيبة كافر حتى ارتضى
أولادها عادت كما أحد وقع فرآه صائدها فعن كفر الرجاء فاختار صائدها هداك قويما صلوا عليه وسلموا تسليما حب النبي ومدحه خير الأعمال وعسى الإله به يبلغه الأمال وله بنيل شفاعة طه كفال عند الإله منعما تنعيما صلوا عليه وسلموا تسليما وسريت ليلا لا يزال بهيما فوق البراق مسرجا مزموما ترقى يسائرك الأمين نديما تعلو لحضرة قدسه تقديما صلوا عليه وسلموا تسليما إذ جاء إلى كل السماء تصففا رسل وأملاك وراء المصطفى فيهم إماما قدموه مشرفا صلى بكل خلفه مأموما صلوا عليه وسلموا تسليما عند اتفاق نبينا بالأنبياء وكرام رسل الله لما أسريا هنوه تبشيرا بجاه أوتيا كل يرحب ضاحكا وبسيما صلوا عليه وسلموا تسليما فرأى على عجب أباه إذا نلا يمناه يضحك والشمال إذا بسا يبكي ويحيى والمسيح ومن حلال ورأى الخليل ويوسفا وكليما صلوا عليه وسلموا تسليما ورأى العجائب عالم الملكوت وسرائر الناسوت والجبروت عينا مدرس مسجد اللاهوت كم من لدني انحواه علوما صلوا عليه وسلموا تسليما حتى لبحر النور جبريل وقاف في شطه رعبا فودع واهتاف دعني تقدم يا حبيبي لا تخاف أبشر تناجي ربك القيوما صلوا عليه وسلموا تسليما جامك عدى الصدق العلي معلما في رفرف الخضر الشريف مقدما
للحضرة العليا فردا بعدما جبريل قام مقامه المعلوما. صلوا عليه وسلموا تسليما. بباب قدس الله لما أوصى حياه لله التحيات الفضال ومباركات والصلاة كما نقيل في سيرة الحلبي حكى تتميما. صلوا عليه وسلموا تسليما. وله من الله الكريم المجتبى لمحمد محبوب علم مهبي بأن السلام عليك يا هذا النبي قد جاء جواب إلهه تعظيما. صلوا عليه وسلموا تسليما. إذاك يدعو الله طه قائل مروية تسليم علينا شامل بالصالحين كذاك ربي فاعل بدعائه للصالحين عميما. صلوا عليه وسلموا تسليما. وهناك حملة عرشه شهدوا بأن لا رب إلا الله توحيدا وأن هذا رسول الله عبد مؤتمن لرسالة تبليغها تفهيما. صلوا عليه وسلموا تسليما. في قاب قوسين دنا أو أقربا من ربه هذا النبي المجتبى فرآه عينا وفؤادا مرهبا فسقاه كأس محبة تسليما. صلوا عليه وسلموا تسليما. ما بين رب والكليم ترددا تخفيف مفروض عليه تشددا خمسين نحو الخمس حتى حددا إذ جاء يكلم ربه تكليما. صلوا عليه وسلموا تسليما. ختم الإله به النبوة ظاهر ما بين كتفيه الختام الفاخر في الفضل سابقه وبعث آخر ياسين نبي خاتم مختوما. صلوا عليه وسلموا تسليما. يا أكرم الكرماء على أعتابكم عمر الفقير المتجي لجنابكم يرجو العطاء على البكاء ببابكم
والدمع من عينيه سال سجيما صلوا عليه وسلموا تسليما لا من كريم مثلكم للمرتجي في من مضى قبلا ولا في من يجي وأنا اللهيف فكربة لي فرجي حيران من ذنبي أسفت كظيما صلوا عليه وسلموا تسليما ما جف دمع سال من عينيني لكنه يجري على الخدين من حب قلبي سيد الكونين حيا وميتا في التراب رميما صلوا عليه وسلموا تسليما إذ جئت طيبة روم زورة قبره فهناك قمت أشم ريا نشره أغميت مدهوشا لهيبة قدره حبا وإن كنت المسيء أثيما صلوا عليه وسلموا تسليما فعليك صلى الله يا خير البشر أزكى الصلاة مع السلام المنتشر ممن يحبك دائما عاس عمر بهما مفاز غد حببت عظيما صلوا عليه وسلموا تسليما يرجو غريق بالذنوب محبكم أن تنقذوه وعنه راض ربكم فضلا فبالمأمول يحتى صبكم بشفاعة كنتم لديه زعيما صلوا عليه وسلموا تسليما وادخول جنات إليها سابقا مع فائز مداح طه لاهقا وممات سعد بالشهادة ناطقا متجنبا عن اللعين رجيما صلوا عليه وسلموا تسليما صلى الإله على النبي وسلما دأبا كما أبدى الرشاد وعلما أعداد كل مكونات كلما حج العتيق وزمزم وحتيما صلوا عليه وسلموا تسليما أزكى الصلاة بالسلام تعترت تغشى شفيع المذنبين تكسرت عمت وآلا والصحاب وبشرت فاحت كمسك يطرب الخيشوما
صلوا عليه وسلموا تسليما. وعليك حبا يا رسول الله من عند ذا العاصي صلاة الله. ما ها تحيته سلام الله إجلال قدرك عاشقا تفخيما. صلوا عليه وسلموا تسليما.